بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو اميد ڪريون ٿا ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندا چاڪ چڱا ڀلا هوندا بلڪل خير و عافيت سان هوندا اسان جون هميشه اوهان سڀني دوستن جي لاء اهي دعائون هونديون آهن ته شال الله پاڪ اوهان کي رکي پنهنجي حفظ و امان ۾ آمين دوستو اڄ منهنجي هڪڙي ڳوٺ جي دوست هڪڙو حساب ڪتاب مون ڏانهن ڪري موڪليو ۽ عجيب طرح جو حساب هيو جنهن کي جڏهن مون پڙهيو ۽ ان جي حقيقت جي باري ۾ جڏهن مون سوچيو ته يقين ڪريو ته مون کي ڏاڍي حيراني ٿي. سو مون سوچيو ته اهو حساب ڪتاب اوهان تائين به پهچائجي ته ڏسون ته توهان جا جيڪي ڪمينٽس اچن ٿا ان اڄوڪي وڊيو تي اڄوڪي ڳالهه تي ته اهي ڪهڙا آهن ۽ ان باري ۾ اوهان ڇا پيا سوچيو. سو مون کي اڄ واٽس ايپ آيو ۽ دوست لکيو ته ڇا تڏهن توهان ڪڏهن غور ڪيو آهي ته توهان جي تعلقي ۾ ڪيتريون يونين ڪائونسلز آهن ۽ هر يونين ڪائونسل ۾ اوهان جي ان ۾ يونين ڪائونسل ۾ ڳوٺ ڪيترا آهن ۽ هر ڳوٺ ۾ گهر وري ڪيترا آهن ٿورو ان تي غور ڪريو. سو مون ڪافي ان ڳالهه تي غور ڪيو هاڻي غور طلب توهان جي لاء به هيء ڳالهه آهي مثال طور هي چئي پيو ته اسان جي يونين ڪائونسل ۾ جنهن ۾ تقريبن 40 ڳوٺ آهن ۽ سراسري هر ڳوٺ ۾ هڪ سئو 50 تائين گهر جيڪي آهن موجود آهن. سڀ ڳوٺ اميرن جا ناهن ته وري سڀ ڳوٺ جيڪي آهن اهي غريبن جا به ناهن ۽ سراسري طور تي هڪ سئو 50 گهرن ۾ روزانو گهٽ ۾ گهٽ 700 رپيا خرچ اچي ٿو. ۽ 700 تي گهٽ ۾ گهٽ 200 رپيا ٽيڪس هوندو آهي، جنهن ۾ کنڊ آهي، گيهه آهي، پتي آهي ۽ ٻيو جيڪو گهريلو سامان آهي، صابڻ وغيره آهي ته انهن سڀني تي تقريبن 200 جو هڪڙي ڏينهن جي حساب سان ٽيڪس ٿو لڳي. جيڪڏهن حساب ڪريو ته 200 کي 150 سان ضرب ڪنداسين ته اسان کي جواب ملندو 30,000 رپيا. مطلب ته روزانو هڪڙو ڳوٺ 30,000 رپيا ٽيڪس ڀري پيو ڏي ۽ ٽيهن هزارن کي سال جي 365 ڏينهن ۾ ضرب ڪنداسين ته اسان کي جواب ملندو هڪ ڪروڙ نو لک ۽ چوونجاهه هزار رپيا ته اهو سال جو هڪڙو ڳوٺ جنهن جا ڏيڍ سئو گهر آهن صرف ان جو ٽيڪس ٿو ٿئي ۽ صرف هڪ ڳوٺ ساليانو گورنمينٽ اها ٽيڪس ادا ڪري ٿو گورنمينٽ کي هاڻي يونين ڪائونسل جي چاليهن ڳوٺن سان ان کي جيڪڏهن ضرب ڪنداسين ته جواب ايندو 43 ڪروڙ 80 لک رپيا يونين ڪائونسل جي انهن ڳوٺن جو ۽ ساليانو هڪ يونين ڪائونسل جو عوام جيڪا ٽيڪس ادا ڪري ٿو اها هڪ تعلقي ۾ تقريبن گهٽ ۾ گهٽ چون ٿا ته ڏهه يونين ڪائونسلز هونديون آهن وڌيڪ اوهان کي خبر هوندي توهان ڄاڻ رکندا هوندؤ ته توهان جي تعلقي ۾ ڪيتريون يونين ڪائونسلز آهن ۽ توهان جي يونين ڪائونسل ۾ ڪيترا ڳوٺ آهن ته پنهنجو حساب ڪتاب توهان پاڻ ٿورو ڪري ڏسجو. ته ڏهن يونين ڪائونسل جو جيڪو حساب آهي اهو ٿو ٿئي چار ارب 38 ڪروڙ رپيا ته هڪڙي تعلقي جي ٻهراڙيء جا جيڪي ماڻهو آهن اهي سالياني جيڪا ٽيڪس ادا ڪن ٿا اها ٿئي ٿي توهان جي اها ۽ سنڌ جي تعلقن ۽ شهرن ڳوٺن جي حالت جيڪا آهي اها توهان جي سامهون آهي. بنيادي سهولتون جيڪي آهن اهي اسان وٽ موجود ڪونهن ۽ سال تي جيڪڏهن توهان چار ارب جيڪا بجيٽ اچي ٿي ته اها سڀ به جيڪي نااهل اسان جا ڪامورا آهن نااهل اسان جا حڪمران آهن ته انهن جا جيڪي رٻڙيء وارا پيٽ آهن انهن ۾ ٿي وڃي ۽ ٻهراڙيء جو اڻ پڙهيل عوام جيڪو آهي ان ڳالهه کي محسوس ناهي ڪندو ۽ ان ڳالهه تي اگهور ننڊ ستل آهي ته اسان آخر ڏيون ڇا پيا هاڻي ڇا آهي ٿيندو ته جڏهن به ڪو اسان جي ڳوٺ ۾ ڪو نلڪو به لڳندو آهي ڪنهن M P A, M N A ڪنهن وڏيري جي طرفان ته ان جون تعريفون ٿينديون آهن. ۽ جيڪڏهن قسمت سان ڪو اسان جي ڳوٺ جي ڪا نالي ٿي ٺهي ڪو پنج ڏهه لک روپين جي ته ان جي لاء به اسان جيڪي آهن واه واه ڪندا آهيون واه واه سائين ڀوتار واه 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 ۽ جيڪڏهن ڪنهن روڊ جي ٿورڙي ڪا رپيئر به ٿي نه ته پوء ان جا ته اسان پڙها ئي ڏيندا وتندا آهيون ته واه سائين واه فلاڻو خان جيڪو آهي اهو ڏاڍو ڀلو آهي ان اسان جا روڊ ٺهرائي ڏنا اسان کي روڊ ڏنا. ته هي اسان جو حق آهي جيڪا اسان ٽيڪس پي ڪيون ٿا اها اسان ان جي لاء پي ڪيون ٿا ته جيئن اسان جا ترقياتي ڪم جيڪي آهن اهي ٿين پر هن وقت بد بدبختي اسان جي اها آهي ته اسان جي سنڌ جي ٻهراڙيء ۾ ڪو به اهڙو ڳوٺ ڪونهي ڪو جنهن ڳوٺ کي مڪمل طرح سان سهولتون هجن سواء چند اهم ڳوٺن جي يا چند انهن ڳوٺن جي جيڪي ڪنهن M P A, M N A جا ويجها ڳوٺ هجن يا پنهنجا ان جا سندا ڳوٺ هجن سندو ڳوٺ هجي ان جو پنهنجو ته ان ڳوٺ ۾ ترقياتي ڪم توهان کي ڪجهه نه ڪجهه ملندا، ٻين ڳوٺن جو حق هڙپ ڪري به ان ڳوٺ تي لڳندا، پر ٻين ڳوٺن جو بس الله ئي واهي آ. ائين ئي اسان جو ڳوٺ آهي، هي جنهن نالي تي پيج آهي شير محمد مائري ته اهو اسان جو جيڪو ڳوٺ آهي اهو تعلقي لاڙڪاڻي کان 16 17 ڪلوميٽر اتر اولهه طرف اچي ٿو اهو روڊ جيڪو اسان جي ڳوٺ ڏانهن وڃي ٿو اهو روڊ 16 ڪلوميٽر جو تقريبن ٿي ويندو 12 کان 16 ڪلوميٽر جيڪو آريجا ڦيڙو کان روڊ وڃي ٿو ته ان روڊ جي اها حالت آهي اسان جي ڳوٺ جي جو الله نه ڪري جو ڪنهن مطلب ڪنهن ماڻهو کي موتي فوتي ۾ ڪو اسان جي ڳوٺ تائين وڃڻو پوي ته اتان هزارين نه لکين ماڻهو روزانو گذرندا آهن ان جي باوجود روڊن جي حالت کنڊرن جهڙي آهي کنڊر به اڃا ڪنهن شڪل ۾ هوندو آهي پر ان کان وڌيڪ آهي اها منهنجي ڳوٺ جي حالت ناهي رڳو سنڌ جي هر هڪ ڳوٺ جي حالت آهي سنڌ جون ٻهراڙيون به ٽيڪس ادا ڪن ٿيون ائين ناهي ته ٻهراڙي جا ماڻهو ٽيڪس ادا نٿا ڪن سنڌ جون ٻهراڙيون به ٽيڪس ادا ڪن ٿيون پر اسان جا جيڪي حڪمران آهن سنڌ جي ٻهراڙين کي ڪجهه به ڪونه ٿا ڏين پيا ۽ اسان جون ٻهراڙيون نست و نابود لڳيون پيون آهن نه اسان وٽ تعليم جو ڪو نظام آهي نه اسان وٽ صحت جو ڪو نظام آهي نه اسان وٽ ڪو بجليء جو نظام آهي نه اسان وٽ ڪو گورنمينٽ جي طرفان ڪنهن قسم جي ڪا سهولت آهي ڳوٺ وارن جي جيڪڏهن ڳالهه ڪجي ته ڳوٺ وارن کي مڪمل طور تي حڪومت نظرانداز ڪري ڇڏيو آهي سو اسان جي حڪمرانن کي گهرجي ته شهرن سان گڏوگڏ اسان جي ڳوٺن ڏانهن به ڏسن. شهرن ۾ وري به ڪجهه نه ڪجهه سهولتون آهن پر ڳوٺن ۾ بجلي ڪونهي، ڳوٺن ۾ اسپري ڪونه پيو ٿئي. هن وقت بد بد کان بد صورتحال جيڪا آهي اها اسان جي ويچارن ڳوٺن جي لڳي پئي آهي. سو الله سائين اسان تي رحم ڪري ۽ اسان کي الله سائين سمجهه ڏي ته جيئن ايندڙ وقت ۾ اسان پنهنجا اهڙا نمائندا منتخب ڪيون، اهڙن ماڻهن کي ووٽ ڏيون جيڪي اسان جي لاء ڪجهه ڪري سگهن. اسان جي ٽيڪس جي پئسن مان اسان کي ڪجهه موٽائي ڏئي سگهن ۽ اسان جا ترقياتي ڪم ڪن. اهو ياد رکڻ گهرجي اسان کي ته قومون صرف اهي تباهه ناهن ٿيون جن قومن جا ليڊر بدڪار هجن پر قومون اهي به تباهه ٿينديون آهن جن قومن جا ماڻهو حق ۽ سچ جي ڳالهه ئي چوڻ ڇڏي ڏين. سو دعا آهي الله رب العزت کان ته الله سائين اسان کي ساڃاهه عطا فرمائي آمين جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته پنهنجي دوستن سان به شيئر ڪجو ڪنهن جي دل آزاري ٿي هجي ته هي ٻانهون معافي وٺندم معذرت چاهيندم توهان کان ايندڙ وڊيو تائين اجازت ڏيندا پنهنجي ميزبان قادر بخش ڪلهوڙي کي موڪلاڻي ڪونهي ڪا سدائين گڏ ئي گڏ الله واهي.